طریقت بھائی محمد عدنان فدا سعیدی صاحب اپݨے سوہݨے الفاظ نال، انداز نال اساݙے دلاں کوں مستفیض فرمیسن۔ استقبالیہ نعرہ چلاؤ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نقیب محفل بھائی محمد عدنان فدا سعیدی صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. قال النبي صلى الله عليه وآله وسلم: أنا أجود بني آدم. وقال النبي صلى الله عليه وآله وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة. وقال النبي صلى الله عليه وآله وسلم: حسين مني وأنا من الحسين. وقال النبي صلى الله عليه وآله وسلم: ألا ومن مات على حب آل محمد مات شهيدا. ألا ومن مات على حب آل محمد مات مغفورا له. ألا ومن مات على بغض آل محمد مات كافرا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. لي خمسة أطفي بها حر الوباء الحاطمة. لي خمسة أطفي بها حر الوباء الحاطمة. المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ۔ ان پانچ ناموں سے کروں میں ہر وبا کا خاتمہ۔ ان پانچ ناموں سے کروں میں ہر وبا کا خاتمہ۔ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ۔ بے دم یہی تو پانچ ہیں مقصود کائنات۔ بے دم یہی تو پانچ ہیں مقصود کائنات۔ خیر النساء حسین و حسن مصطفیٰ علی۔ احباب ذی وقار، تہاݙی ساری خوش نصیبی ہے کہ مالک کونین نے ہیں بے وفا زندگی دے اندر ہک واری ول با وفا نبی دے ذکر وچ ٻہݨ دی توفیق عطا فرمائی ہے۔ آل نبی، اولاد علی، پیر طریقت، رہبر شریعت، منبع جود و سخا، حضور قبلہ سید سید علی شاہ صاحب شہید بغدادی الجیلانی کریم رحمۃ اللہ تعالیٰ علیہ دے عرس مبارک دی پروقار نورانی، وجدانی، عرفانی، روحانی، قرآنی محفل دے اندر تساں اساں شامل ہیسے۔ زیر صدارت و زیر قیادت و زیر نگرانی ساݙے الحمدللہ انتہائی کرم فرما مرشد، پیر طریقت، رہبر شریعت، یادگار اسلاف، منبع جود و سخا، حضور قبلہ پیر سید رحیم علی شاہ صاحب بغدادی الجیلانی کریم دامت برکاتہم آپ کرم فرمائے۔ حضرت علامہ قبلہ قاری اللہ بچایا صاحب نے حکم فرمایا دی حاضری دے چند جملے پیش خدمت ہیں۔ اگر ارادہ ہوئے تاں نبی سئیں دی سخاوت کنوں ڳالھ شروع کروں۔ ذرا اچی ٻولو سبحان اللہ۔ ماشاءاللہ، ملک صاحب تشریف فرمائے۔ توجہ کرنی ہے، نبی سئیں دی بارگاہ دے وچ بندہ آیا، حضور دی بارگاہ دے وچ آ تے سوال کیتا، ایکوں بالکل ختم کر ݙیو۔ یا رسول اللہ، تہاݙی بارگاہ دے وچ آیا، ہک سوال گھن کے آیا۔ حضور نے فرمایا، سوال کر۔ یا رسول اللہ، ہک ٻکری ضرورت ہے۔ مسلم شریف دی حدیث ہے۔ یا رسول اللہ، ٻکری۔ حضور نے فرمایا، ٻکری کیا کریسیں؟ یا رسول اللہ، اونکوں پلیساں، اوندا دودھ اپݨے ٻالیں کوں پلیساں۔ حضور نے فرمایا، تیں ہک منگی ہے نا؟ یا رسول اللہ، ہک ضرورت ہے۔ حضور نے اپݨے صحابی کوں سݙیا، فرمایا، وادی دے وچ جتنی ٻکریاں کھڑن نا، سارے دے سارے ریوڑ اینکوں عطا کر۔ او بندہ حیران ہوا کہ سوہݨا، میں تاں ہک منگی ہے، تساں اتنا عطا کیتے۔ حضور نے فرمایا، تیں ہک منگی ہے، ساݙا حق بݨدے، جیڑھا ہک منگے اونکوں لکھ ݙیوں۔ او بندہ ڳیا نا اپݨے قبیلے دے وچ تے نعرے ودا مارے، لوگو سݨو، اگر منگݨے تاں ول زہرا دے بابا دے در توں منگو، منگو ہک تے ݙیندے اتنے جو بندہ ڳݨ نہیں سڳدا۔ توجہ فرماؤ، ہݨ سیدی اعلیٰ حضرت، بندہ جیڑھا واقف ہے اعلیٰ حضرت، ذرا اچی ٻولو سبحان اللہ۔ اعلیٰ حضرت عظیم البرکت، مجدد دین و ملت، پروانہ شمع رسالت، کشتہ عشق رسالت، نائب غوث الوریٰ، شاہ امام احمد رضا خان فاضل بریلی علیہ الرحمہ، آپ فرماندے، یہ وہ سچ ہے کہ جسے ایک جہاں مان گیا، در پہ آیا جو گدا بن کے وہ سلطان گیا، ان کے انداز نوازش پہ میں قربان گیا کہ نعمتیں بانٹتا جس سمت وہ ذیشان گیا، ارے ساتھ ہی منشیِ رحمت کا قلمدان گیا، ساتھ ہی منشیِ رحمت کا قلمدان گیا۔ اور آقا تجھ سے منہ پھیر کے جو جانبِ قرآن گیا، سرخرو ہو کے نہ دنیا سے وہ انسان گیا۔ کتنے گستاخ بنے، کتنوں کا ایمان گیا، آقا لے خبر جلد کہ غیروں کی طرف دھیان گیا۔ میرے آقا، میرے مولا، تیرے قربان گیا۔ اور دل میں آدابِ رسالت کی تربیت نہ سہی۔ بالکل سادہ کرو، بالکل سادہ، کوئی کو نہ ہووے۔ اللہ تہاکوں ڈھیر ݙیوے، سلامت رہو۔ توجہ فرماؤ، لوگ آہدن نا کہ نبی سئیں دی محبت دے بغیر، عشق دے بغیر اگر نمازاں پڑھیاں ونڄن تاں قبول تھی ویندن۔ ہݨ توجہ کرݨی ہے۔ دل میں آدابِ رسالت کی تربیت نہ سہی، شیرِ مادر میں اصیلوں کی نجابت نہ سہی، عزتِ مصطفیٰ داخلِ عادت نہ سہی، اور تم پر میرے آقا کی عنایت نہ سہی۔ نجدیو، کلمہ پڑھانے کا بھی احسان گیا، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے۔ ارے کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا، اور انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام۔ شعر پڑھدے ہاسے تے ہیندا تجربہ کر ݙٹھے سے، مشاہدہ ݙٹھے سے، مشاہدہ کیتے سے، کتھاں ہک ہستی گزری ہے۔ پہلا مصرع انہیں دی حیات دا ہے۔ اے اعلیٰ حضرت دے ݙوجھے شعر دا جیڑھا مصرع ہے نا، ایں شعر دا جیڑھا ݙوجھا مصرع ہے، انہیں دی وفات دا ہے۔ پہلا مصرع ہے، انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام، انہیں جانا، انہیں مانا۔ جیں ظلم دی زور اندھاری وچ کوئی قدم پچھوں تے چھکیا نہیں۔ جیکوں سمجھ آ ونڄے، اچی ٻولو سبحان اللہ۔ ہاں، نبی سئیں فرمائے، انبیاء دا ذکر کرݨ ثواب ہے، صلحاء دا ذکر کرݨ گناہیں دی بخشش ہے۔ توجہ فرماؤ، انبیاء صلحاء دے وچ وݙا مقام رکھیندن۔ توجہ محبت دے نال سݨنے۔ جیں ظلم دی زور اندھاری وچ کوئی قدم پچھوں تے چھکیا نہیں، کوئی ظالم جابر حاکم وی جیندے اڳوں ہک پل ٹکیا نہیں، جیں ہر آفر ٹھکرا چھوڑی، پیسے کوں ݙیکھ تے سکیا نہیں۔ کئی وک ڳن ملاں پیر ظفر، ہک رضوی ہا جیڑھا وکیا نہیں، ہک رضوی۔ ہݨ توجہ کرݨی ہے، کیوں؟ انہیں جانا، انہیں، پڑھدے ہن نا شعر، پوری زندگی ہی شعر تے گزار ݙتی ہے۔ فرمیندن، انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام، ارے للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ کل 2 کروڑ بندہ آیا کھڑا جنازے دے وچ تے گواہی ݙیندا کھڑا ہا، للہ الحمد تو دنیا سے مسلمان گیا۔ اور جان و دل، ہوش و خرد سب تو مدینے پہنچے، تم نہیں چلتے رضا، سارا تو سامان گیا۔ پیر نصیر الدین نصیر سئیں ٻول پن، گیلانی خون ہے، گیلانی خون۔ اے شہزادہ غوث الوریٰ ہے، توجہ کرݨی ہے۔ آپ فرمیندن کہ جس طرف سے وہ گلِ گلشنِ عدنان گیا، ساتھ ہی قافلۂ سنبل و ریحان گیا، اس بلندی پہ نہ ہرگز کوئی انسان گیا، بس جہاں چل کے وہ اللہ کا مہمان گیا، لیکن جنت کی طرف جب مجھے رضوان گیا، شور اٹھا وہ گدائے شہ ذیشان گیا، کہ میرے اعمال تو بخشش کے نہ تھے پھر بھی نصیر، کی محمد نے شفاعت تو خدا مان گیا۔ میرے اعمال تو بخشش کے نہ تھے پھر بھی نصیر، کی محمد نے شفاعت تو خدا مان گیا۔ اچھا، نبی سئیں دے غلام جیڑھے ویلے حیات ہوندن نا، حیات، سرائیکی سمجھ آندی ہے؟ میݙے حضور غزالی زمان فرمیندے ہن، اردو بے شک ساݙی مادری زبان ہے، لیکن سرائیکی نال پیار ݙاڈھا ہے۔ پچھیا ڳیا، سوہݨا کیوں؟ فرمایا، ایں واسطے جو پیر فرید دی ٻولی ہے۔ توجہ فرماؤ۔ اتے اساں نسبت آلے تے پیر فرید سئیں تانگھ رکھی ٻیٹھن۔ اے تانگھ ہی بڑی عجیب چیز ہے، سک ہی وݙی ݙاڈھی چیز ہے۔ اے جیڑھا تانگھ دا لفظ ہے نا، لفظ، اے جیہاں سرائیکی اچ مٹھا لڳدے، کہیں زبان اچ مٹھا نہیں لڳدا۔ توجہ، اعلیٰ حضرت فرمیندن، جاہ عشق مصطفیٰ روز فزوں کرے خدا، جس کو ہو درد کا مزہ نازِ دوا اٹھائے کیوں؟ پھر کے گلی گلی تباہ، ٹھوکریں سب کی کھائے کیوں؟ ارے دل کو جو عقل دے خدا تیری گلی سے جائے کیوں؟ دل کو جو عقل دے خدا تیری۔ پیر فرید سئیں فرمیندن، تانگھ ساری چنڳی، لیکن تانگھ ہووے مدینے دے تاجدار دی، تانگھ ہی وکھری ہے۔ فرمیندن، سانول تیݙی سک ڈھیر ہم، تانگھاں گھڑیاں چاہیں ٻہوں، کھپ کھپ کراں آہیں ٻہوں، تپ تپ اٹھن بھاہیں ٻہوں، کھسی دل مہیں دے چاک ہے، جیڑھا سدا غمناک ہے، پنجور سینہ چاک ہے، رو رو کراں دھاہیں ٻہوں، سانول پنل دلڑی لٹی، جݙ لٹ کے تھیا راہی پٹھی، تک تک رلی رل رل ہٹی، ٻوٹے لئیاں کاہیں ٻہوں، گزری فرید آخر عمر، دلبر دی آئی نہ خبر، ڈھونڈاں جنگل جھر بر بحر، تے تک تک رواں راہیں ٻہوں۔ تے جیڑھے سئیں کرم کیتے نا، ول ہتھ جڑیندن، عرض کریندن، سوہݨا، میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا دین وی توں تے ایمان وی توں، میݙا کعبہ، قبلہ، مسجد، منبر، مصحف تے قرآن وی توں، میݙے فرض فریضے، حج، زکوٰۃاں، صوم، صلوٰۃ، اذان وی توں، میݙا ݙکھ سکھ، بھاڳ سہاڳ وی توں، میݙے خوشیاں دا اسباب وی توں، میݙے سوداں دا سامان وی توں، میݙا ݙیکھݨ، بھالݨ، جاچݨ، جوچݨ، سمجھݨ، ڄاݨ سنڄاݨ وی توں، میݙی زہد عبادت، طاعت تقویٰ، علم وی توں، عرفان وی توں، میݙے ٹھڈڑے ساہ تے مونجھ مونجھاری، ہنجوں تے طوفان وی توں۔ بس جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں۔ یار ڳالھ مکدی تھئی کرے، کیوں پیریں ڈھاواں نہ ڈھاواں، کیوں منتاں چاواں نہ چاواں۔ ہک یار فرید قبول کرے، ٻیا کہیں کوں بھاواں نہ بھاواں۔ جے یار فرید قبول کرے، سرکار۔ اچھا، جیڑھے ویلے سئیں قبول کرن نا، غلام ہتھ جڑیندے، عرض کریندے، سوہݨا اڄ لنگھ آئے وے گھر اڄڑی دے، تے مونجھیں کوں میں رول سٹاں، کوئی درد نی ݙسدا درد میکوں، زخماں توں پٹیاں کھول سٹاں، اڄ چھوڑاں حال فقیری دا، دل آہدے اڄ کشکول سٹاں۔ میݙے ہتھ ارشد کائنات ہووے، تہاݙے قدم قدم توں گھول سٹاں۔ میݙے ہتھ ارشد کائنات ہووے، اور گھولاں کیوں؟ ناصر شاہ سئیں فرمیندن، سوہݨیا، چن ستارے سارے، کلیاں پھل نسارے سارے، جی جتے جی ہارے سارے، اچے محل منارے سارے، دریا بے قرارے سارے، ہیرے موتی وارے سارے، اے سارے کٹھے کر کے آقا تیرے ناں توں وارے سارے۔ میݙے ہتھ ارشد کائنات ہووے، میݙے ہتھ ارشد کائنات ہووے۔ اور ہک ٻیا جملہ ہی سݨو۔ سبحان اللہ۔ ذرا اچی ٻولو، سبحان اللہ۔ کیا بات۔ اے تاں ہے نا تانگھ۔ تے جیڑھے تانگھ دنیا تے رکھی ٻیٹھے ہوندے نا نبی سئیں دے غلام، او عرض کریندن، سوہݨا ہر شام تیݙی ہے تانگھ دے وچ، تیݙی سک اچ شمس طلوع تھیندے۔ نبی سئیں دے غلام جیڑھے ویلے یاد مصطفیٰ دے وچ مستغرق ہوون نا، بھاویں خضر ہی ملݨ آ ونڄے، انہاں کوں پتہ نہیں لڳدا۔ توجہ فرماؤ، حضرت امام بخاری دے اساتذہ دے وچوں ہے حضرت امام ابو اسحاق سئیں۔ آپ لکھدن کہ نبی سئیں دا غلام ہا تے ایں مقام تے پہنچ ڳیا جو جیڑھے ویلے او کلھے ٻہے ہا نا تے سر سٹے ہا تے مصطفیٰ دا دیدار کریندا ہا۔ تے ہک دفعہ او دیدار مصطفیٰ دے وچ مصروف ہے، انہیں دے مریدیں ݙٹھا جو ہک بزرگ آیا کھڑے، چٹی ݙاڑھی ہے، سفید ݙاڑھی ہے، تے سفید عمامہ ٻدھ تے، تے سفید کپڑے پا تے او سامݨے حاضر ہے۔ حضرت امام بخاری سئیں دے استاد امام ابو اسحاق سئیں فرمیندن، جیڑھے ویلے انہیں دے مریدیں ݙٹھا نا، انہیں دے شاگردیں ݙٹھا کہ او بزرگ کھڑے تے او بزرگ کولوں پچھا ڳیا، سوہݨا تساں کون ہیوے؟ انہاں آکھیا میں تہاݙے پیر کوں ملݨ آیا کھڑاں تے میں وقت دا خضر سݙینداں۔ میں حضرت خضر علیہ السلام، میں خضر ہاں تے تہاݙے پیر کوں ملݨ آیا۔ تے انہیں جڳایا، سوہݨا اکھ بھالو، تہاکوں خضر ملݨ آئے۔ حالانکہ خضر کھڑ کھڑ تے، کھڑ کھڑ تے چلا ڳیا، جوان اکھ نہ بھالی، جوان سر نہ چاتا۔ جیڑھے ویلے ول ڳیا نا، مریدیں عرض کیتی، سوہݨا اساں تاں تہاکوں ݙسیندے رہ ڳئے جو خضر تہاکوں ملݨ آیا کھڑے، تساں سر ہی نہیں چاتا۔ فرمایا اساں خضر دے ایمان کوں ݙیہدے ٻیٹھے ہاسے۔ جیڑھے ویلے مستغرق ہوون نا، ول عالم ہوندے۔ ہر شام تیݙی ہے تانگھ دے وچ، تیݙی سک اچ شمس طلوع تھیندے، تیݙا ذوق نماز اچ ملدا ہے، تیݙی یاد اچ قیام رکوع تھیندے۔ سݨ ٻیٹھوں قبر دے وچ ملدو، دل خوش ہے، لحد رجوع تھیندے۔ تیݙا ظفر دیدار کرݨ کیتے ساݙا روز مرݨ تے روح تھیندے۔ تیݙا ظفر دیدار کرݨ کیتے، تیݙا ظفر دیدار، جی کردا ہے مر جاواں، جس دن دا اے سنیہا ہے کہ وچ قبر دے آقا نے دیدار کراوݨا ہے، وچ قبر دے آقا نے دیدار کراوݨا ہے۔ اچھا، نبی سئیں دے غلام آہدن، قبر اچ ویسوں نا، قبر اچ تے سوال جواب تھیسن۔ قبر دا عذاب وی حق ہے، جیڑھا قبر دے عذاب دا منکر ہے، او مسلمان کائنی۔ قبر دا عذاب وی حق ہے، سوال جواب وی حق ہے۔ توجہ، شریعت دے مسائل ہن نا جیڑھے، بندہ انہاں انکار نہ کرے۔ توجہ، عذاب وی حق، سوال جواب وی حق، تے مصطفیٰ دا کرم فرماوݨ وی حق۔ توجہ، بندہ ہک تقریر پیا کرے تے مولوی آہدا نا خوش، او آکھے قبر اچ اے جیڑھے نانگ ہوسن، اتنا وݙے وٹھوئے ہوسن، ہک ݙنگ مریسن جو بندہ اتنا تلے ویسی پیا۔ او آکھے سارا کجھ ہوسی۔ اے ݙسا کہ قبر اچ مصطفیٰ ہی ہوسن؟ آکھیا حضور، آکھیا اچھا حضور آوݨے نا، ول قبر دا عذاب ڄاݨے تے تساں ڄاݨو، حضور ڄاݨے تے ول اساں ڄاݨو۔ حضور پہرا تاں میݙے آقا دی ذات تے ختم نبوت دے اتے جئیں پہرا ݙتے نا، او بابا جی دے بارے آ ڳئے نا کہ ہک ٻہوں وݙا دیوبندی دا عالم آیا ٻیٹھا ملݨ سعد بھئی کوں۔ اوں آکھیا میں قسم چا تے آہداں، میں حلفاً آہداں، قرآن تے ہتھ رکھ کے آہداں، شرعی قسم چا تے آہداں، میں خواب ݙٹھے، جیڑھے ویلے بابا جی اپݨی مزار اچ ڳئے نا، صحابہ کرام وی تے خود میݙے آقا اوں پھلیں دے ہار پوائے۔ توجہ، اے جیڑھا نبی دے نال وفا کر تے ونڄے، تاجدار ختم نبوت، ہر جا تے، یار پیغام ہر جا تے بندہ ݙے سڳدے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ نبی سئیں دا غلام آہدے، ویساں سوال تھیسن۔ ہݨ جیڑھے ویلے سوال تھیسن نا، سارے سوالیں دا ہکو جواب ݙیساں، او جواب سݨو۔ جواب ہی فریدی جواب ہے۔ فرمیندن، میں آکھساں کجھ نہ پچھو، بس اساݙی تاں محمد محمد پکیندیں گزر ڳئی، احد نال احمد ملیندیں گزر ڳئی۔ خدا کوں ݙٹھوسے محمد دے اولے، محمد کوں ݙیہدیں ݙکھیندیں گزر ڳئی۔ نبییں رسولیں دی احمد دے در تے ہمیشہ گدائی کریندیں گزر ڳئی۔ فرید الزمان دستگیر دو عالم، تیݙا اسم اعظم جپیندیں گزر ڳئی۔ اور حضور لوگ آہدن ولییں دے در توں ملدا کیا ہے؟ میں آکھیا ادب ملدے۔ سݨو، لوگ ولییں دا ادب نہیں کریندے، ولی سکھیندن جو حلیمہ دی ݙاچی دا کر تے تصور، حلیمہ دی ݙاچی دا کر تے تصور، کھرے ݙاچیاں دے چمیندیں گزر ڳئی۔ آقا کرو حال بلبل تے ہک بھال لطفوں، اے نماݨی تیݙا راہ بھلیندیں گزر ڳئی۔ جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں، نی تے کہتر، کمتر، احقر، ادنیٰ، لا شے لا امکان وی توں۔ ماشاءاللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ الحمدللہ، ساݙے مسلک دی جان، ساݙے مسلک دی شان، شاعر اہل سنت، ادیب اہل سنت، حضرت علامہ حافظ ظفر حسین ظفر فریدی صاحب تشریف گھن آئن، خوش آمدید، مرحبا۔ میں گزارش کریساں، جناب قبلہ قاری اللہ بچایا رضوی صاحب اپݨی حاضری اختصار نال پیش فرمیسن۔ ول انشاءاللہ ساݙے مہمان ثنا خوان، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، تاجدار ختم نبوت۔